به به، چه عطر و بویی، چه رنگ و رویی! فقط ایتأ گیلانی دأنه که شیوید پلا با نخود فرنگی تازه چه عطر و بویی دأره. فصل فصل بهار و فصل غذاهای بهاری، شیوید پلا دأریم با نخود فرنگی. سلام جغلان و قربان، من آزی رشتی‌یم و کانال آشپزی آزی رشتی خوش بمویید. بیشیم تا با هم طرز تهیهٔ ان شوید پلا با نخود فرنگی با کلی نکات ریز شمره بگم. اول شمره بگم کی ان نخود پلو رقیب سرسخت باقلی پلویه. بهتره کی برای درست کردن ان نخود پلو به فصلش از نخود تازه استفاده بکنیم. اگر نخود تازه نداشتید، تنید از نخود فرنگی کنسروی هم استفاده بکنید. اول از همه بهتره کی نخود فرنگیان همه درشت و یک اندازه ببد. 1 کیلو نخود فرنگی با حوصله نیشینیم و قشنگ پاک کونیم. الان که فصل نخود فرنگیه، شما تنید نخود فرنگی فگیرید و پاک کونید، بلنچ بوکونید، بنید فریزر. آموزش بلنچ کردن نخود فرنگی و باقلای مازندرانی پیج درون نه. دوستان، لطفاً لایک و کامنت و سابسکرایب شمره فراموش نبه. برای شروع کار نیاز داریم ایتأ دانه پیاز متوسط رندهٔ درشت بزنیم. شما تنید پیاز نگینی خیلی ریز بزنید. 3 پیمانه برنج از قبل بشورید و با نمک و آب خیس بدید. بهتره کی برای ان نخود پلو از برنج محلی شمال استفاده بکنید. نخود فرنگی به مدت 10 دقیقه آب دوکونید، بنید اجاق سر تا بپزه. برنج هم نهیم تا آبکش ببه، طبق معمول کمی زنده‌تر از همیشه اوسنیم. پیاز رنده شده با ایزه روغن تفتیم تا از خامی در بأیه. در بعضی از شهران نخود پلوی با پیاز و مرغ و نخود عین استانبولی چکوند. بعد از شیشه‌ای شدن پیاز، کمی نمک و زردچوبه بهش اضافه کنیم. برای نخود پلو با شوید بهتره کی از شوید تر استفاده بکنیم. اگر از شوید خشک استفاده کنید، بهتره کی شوید یک ربع تا 20 دقیقه آب میان خیس بدید تا قشنگ نرمه به. بعد شوید به پیاز اضافه کنیم و قشنگ واویج دهیم. واویج دادن شوید باعث به کی وختی برنج دم کشئن دره شیوید سیا نبه. برای عطر خوش ا نخود پلو با شیوید، دو تا حبه سیره رنده کونید. سیره با شیوید و پیاز واویج دییم تا عطر خوش سیر آزاد به. زمان پخت نخود فرنگی 10 دقیقه ببه کافیه. درست کردن نخود پلو با ان روش باعث به که نخود و شیوید خوشأنٚ رنگٚ سبزه حفظ کند. برنجٚ شمالی شمره نگم کی چه عطر و بویی دره. برنج کمی زنده‌تر آبکش کنیم. نخود فرنگیای تر و تازه‌یه به شوید اضافه کنیم. یه 4-5 دقیقه با شوید و پیاز واویج دیم تا قشنگ مواد به خورد همدیگر بشه. الان ایتأ قابلمه‌یه روغن و زردچوبه زنیم، ایتأ سیب‌زمینی بزرگ ورقه‌ای بزنید. کف قابلمه به عنوان ته‌دیگ از سیب‌زمینی استفاده کنیم. شما تنید از نان لواش یا سیب‌زمینی رنده شده هم به عنوان ته‌دیگ استفاده بکنید. شما تنید یک کفگیر از برنج زعفرانی بکنید و ته‌دیگ زعفرانی در بأورید. در گیلان با نخود فرنگی علاوه بر نخود پلو، خورش نخود فرنگی و کوکوی نخود فرنگی هم چکونید. مابقی برنج هم تنید با مواد لایه به لایه بنید. یک لایه برنج، یک لایه مواد شوید پلو با نخود فرنگی. شوید پلو با نخود فرنگی هم تنید با مرغ کاراملی سرو بکنید و هم تنید با ماهی. من بقیه‌یٚ برنج با مواد شوید پلو و نخود قشنگ با هم مخلوط بوکودم و بعد به قابلمه اضافه کودم. ا نخود پلو به مدت 45 دقیقه زمان بره تا قشنگ دم بأیه و نخود کاملاً بپزه. ا نخود پلو ادویه‌یٚ خاصی نأره، فقط نمک و زردچوبه دأشتی. شوید ا نخود پلو به اندازه‌یٚ کافی در خوش عطر بودن و خوش رنگ بودن غذا کمک کنه. شما اگر دوست بدأرید، تنید به لایه‌های برنج زعفران هم اضافه بکنید. من دوست دأرم شوید پلو با نخود فرنگی همینقدر رنگ سبز و بهاری بدأره. شما تنی بعد از آماده شدن ا نخود پلا با ماست خیار برنجم میل بکنید. ولی من تا برنج دم بکشه، بیشیم تا با هم ایتأ ماهی سفیدم در کنارش سرخه کنیم. چون فصل بهار و گیلان جا فصل ماهی سفید، من نخود پلویه با ماهی سفید سرو کنم. بعد از شستن ماهی و خالی کردن دل ماهی، باله‌ها و دم ماهی زنم. شما تنید با چاقوی تیز ماهی از پشت چند تا برش بزنید، به طوری که تا آخر ماهی از هم جدا نبه. بعد از برش زدن ماهی از پشت، تنید ماهی گرد بنید. ماهی سفیده با نمک و فلفل مزه‌دار کنیم. برای طعم‌دار کردن ماهی سفید فقط از نمک و فلفل استفاده کنیم. به جز نمک و فلفل هیچ ادویه‌ی دیگه‌ای نباید به ماهی سفید بزنیم. شمره نواستن ماهی سفید به اندازه‌ی کافی لذیذ و خوشمزه‌یه. خکاره‌ی روغن جا داغ کنیم. ماهی سفیده به همون شکل گرد روغن جا نهیم تا قشنگ سرخ و برشته ببه. ماهی جغلان نباید با شعله‌ی زیاد سرخه کنید. هر نوع ماهی باید با شعله‌ی ملایم سرخ و برشته ببه. وقتی یک طرف ماهی سرخ بوسته، وگردنیم تا طرف دیگر ماهی هم قشنگ سرخ به. ماهی سفید سرشار از امگا 3. امان گیلان جا نخود پلویه با ماهی سفید، در کنارش از ترشی هفته بجار هم استفاده کنیم. ترشی هفته بیجار ایتأ از محبوب‌ترین ترشی‌های امی گیلانه که آموزششه پیج درون بنم. اگر مایلید تنید آموزش ترشی هفته بیجاره تماشا بکنید. به به، چه عطر بویی! شمره نگم کی ا نخود پلو با ماهی سفید چه عطر بویی ایه راه تأوده. شما اگر نخود پلوی با روش خاص دیگری چکنید، لطفاً از زیر مره کامنت بکنید. امیدوارم که از ان آموزش راضی ببید. شما هم چکنید و از خوردنش در کنار خانواده لذت ببرید. شیمی جانٚ بلا می سر.